فلينا يكت ليتمن اكوف زاي زار جيني بچن جيتا کہ سادے جو سادگر بچن کرتے نا سی انہاں دے انیاں جلی رہا ای بچن ساج اپنے پردے بنا انہاں کی کہ کریا دے انیاں سچے پاچا پال ارن پال تام تے پال نام جنا کو اسی بچن نہیں پہ یہ پیارے ہو ای جلی ای جارے ہیں نا ای بڑے پر کاری کریاں بڑیاں نوڑے ای جاری آن اینا جی جرا بھی بچن کم آسی ای مانی آتی اکم بوجھے تیزا میرا سمانی مانی بچنی کرے جنا نے اکم مان رہتا ساتھ گناہ دا وہ آپ جی بودے رنگا رہتا چاہ جاسی اکم بوجھے تیزا میرا سمانے تے کہندے سب تو وڈی کی چیز سادگو سیوا مہان نرمان اس چاچے جو پیارے ہو اس چکی نام دینا چاپلا بچو ٹرائی کی کل بچ سو کھانے کلو آج مارے کم کل بچ سو آج کم اس چاچے جیوان نو پریکٹی کا رسی اپنے سادگو نو جرا چاری جنان سادگو نو جاری سادگو نو بچیا تانو جاند اس نے اپنے سادگو دے بچن کا مار کے اپنا جیون کی سمار کر انہاں دے پتہ نہیں کیڑے بخشے جی ایک نگاہ بخشے جی تا کسے نے کیڑی کاری آ رسی وہ پتہ یہ سمے بخشے چنا سمے میں کدا اسی اس لیے انتظار کریے تو جی سادگو دے بچن کا مار کے ਸਵਾ ਰਾਮ ਸਾਹਿਬ ਆਪ ਜੀ ਦੀ ਸਦਾ ਹੀ ਜੈ ਉਹ ਜੇ ਮੈਂ ਅਜਾ ਕੀਤਾ ਮੈਂ ਕਿਤਨਾ ਤਰੀਕਾਂ ਗੁਰਸਿੱਖਾਂ ਦੇ ਨਾਂ ਹੈ ਕਿਸੀਆਂ ਯਾਦ ਹੈ ਨਹੀਂ ਵੀ ਹੈ ਔਰ ਪਿਆਰ ਮੈਂ ਆਪ ਜੀ ਦੇ ਚੰਨ ਬੇਨਤੀ ਕਰਨਾ ਇਸ ਪੱਟੀ ਨੂੰ ਖਾਲੀ ਕਰਕੇ ਆਉਂ ਕੁਝ ਜੋ ਸਾਰੀਆਂ ਮਾੜੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਕੇ ਕਾਲ ਛੋਟਾ ਕੰਮ ਲੋ ਮੋਹਨ ਕਾ ਖਾਲੀ ਪੱਟੀ ਉੱਤੇ ਅਸੀਂ ਕਿੱਥੇ ਦੀਆਂ ਜੋ ਸਾਨੂੰ ਤਿਆਰ ਪੱਟੀ ਦੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਕੇ ਜਾਈਏ ਕੱਲ੍ਹ ਜਾ ਕੇ ਉਹਦੀ ਡਰਾਈ ਕਰੀਏ ਤਾਂ ਜੇ ਸਾਡੀ ਪੱਕੀ ਪੱਟੀ ਪੱਕੀ ਹੋ ਜਾਵੇ ਤਾਂ ਤਾਂ ਸਤਿਗੁਰੂ ਮਾਨ ਸਿੰਘ ਸਾਹਿਬ ਆਪ ਜੀ ਦੀ ਸਦਾ ਹੀ ਜੈ